السلام علیکم دوستاں، تہاݙے میرے طرفوں تہاکوں عید مبارک۔ اللہ حافظ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحیح؟ کہ میں خالد بھٹی، ساݙے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ دوستو، اے ویڈیو صرف انہاں دوست احباب واسطے بݨیندے پئے ہیں جیڑھے اپݨے وطن توں دور، ساݙے پیارے پاکستان توں دور، اپݨی فیملی توں دور، اپݨے بھیݨیں بھراویں کنے دور، اپݨے والدین کنے دور، اپݨے بیوی ٻچیاں کنے دور، اوورسیز پاکستانی جیڑھے مسقط، عمان، سعودی عرب، جیڑھی جیڑھی جگہ تے رہݨ والے ہن، سارے واسطے صرف سپیشلی طور تے ویڈیو بݨیندے پئے ہیں۔ اور جیویں تہاکوں پتہ ہے ماشاءاللہ پاکستان دے وچ اڄ رمضان المبارک دا اڄ آخری جمعۃ المبارک اور آخری روزہ ہے۔ راتی تقریباً جس ٹائم ستے ہیں تاں کوئی پتہ کائنی کہ سویرے عید ہی نہ ہووے، کیونکہ پچھلے سال وی ایویں سین بݨے کہ راتی تقریباً 12 وڄے اعلان تھئے کہ سویرے عید ہے۔ اللہ پاک دا لکھ لکھ احسان ہے کہ ساکوں موقع ݙتے اڄ آخری روزہ رکھݨ دا۔ الحمدللہ کہ اڄ ماشاءاللہ جمعۃ المبارک دا پیارا ݙینہہ وی ہے اور آخری روزہ وی ہے ماشاءاللہ۔ اور اے ویڈیو بݨاوݨ کنے پہلے میں اے سوچے کہ میں کہ یار پہلے معلومات گھدی ونڄے، کیونکہ سعودی عرب دے وچ وی کیا پتہ اڄ روزہ ہووے۔ تاں میں ہی وے کنے ساݙے بہت ہی پیارے دوست ہن، ساکوں بہت سپورٹ کریندن، شہزاد بھائی، تاں میں انہاں کوں فون کیتے وی، بلکہ انہاں کوں وائس کیتی کہ میں کہ بھائی جان سݨاؤ حال، کیا اتھاں اڄ روزہ ہے یا عید ہے؟ انہاں نے آکھیا کہ اساں بھائی جان ہیں ٹائم نماز پڑھݨ واسطے آئے ٻیٹھے ہیں، عید نماز پڑھݨ واسطے آئے ٻیٹھے ہیں، تے اڄ ماشاءاللہ عید اتھاں پڑھیندی پئی۔ تے ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ میرے طرفوں، میں ناچیز دے طرفوں، تساں جتنا اوورسیز میرے پیارے پاکستانی ہن، بھاویں عمان دے وچ، بھاویں مسقط تے بھاویں سعودی عرب دے وچ تے بھاویں دبئی، جتھاں جتھاں ہن، سارے کوں میں ناچیز دے طرفوں عیداں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اللہ پاک تساں سارے کوں ہزاراں عیداں ݙکھاوے۔ اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے۔ اور خاص کر او دوست جیڑھے میرے اپݨے علاقے دے ہن، میرے اپݨے گاؤں دے ہن، تاں سارے کوں میرے طرفوں عیداں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں، جیندے وچ ڈاکٹر فیاض احمد صاحب جیڑھے روس دے وچ ہن، تاں اگر تساں میری ویڈیو ݙیہدے پئے ہو تاں تہاکوں سئیں عیداں ڈھیر ڈھیر مبارکاں۔ ملک شہزاد ڈھاوا صاحب، تہاکوں سئیں بھائی جان ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں عید دیاں۔ اور شیخ طاہر بھائی جیڑھے عمان دے وچ ہن، تہاکوں بھائی جان اگر تساں میری ویڈیو ݙیہدے پئے ہو تاں تہاکوں عیداں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں بھائی جان۔ اور ملک علی رضا ساݙے پیارے بھائی، ملک آفیشل 2 دے شہزادے دبئی دے وچ رہݨ والے، تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ ملک عمران شمدانی صاحب، تساں اگر میری ویڈیو ݙیہدے پئے ہو، تہاکوں سئیں عیداں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے سئیں، اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے۔ میرے طرفوں تساں سارے کوں عید دیاں ڈھیر ڈھیر مبارک۔ تے ساݙے بہت ہی پیارے بھائی یو ٹی وی تبسم دے مالک تبسم بھائی، تساں اگر میری ویڈیو ݙیہدے ٻیٹھے ہو تاں تہاکوں وی ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے سئیں، اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے۔ میرے طرفوں تساں سارے دوست احباب کوں عید مبارک۔ مقصد ہے کہ جتنا وی ساݙے علاقے دے، ساݙے گاؤں دے، دبئی، مسقط، عمان، جیڑھی جیڑھی جگہ تے اتے رہݨ والے، میں سارے کوں عید دیاں مبارکاں ݙیندا پیاں سئیں، ڈھیر ڈھیر مبارکاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے، اللہ پاک تہاکوں تہاݙیاں خوشیاں کوں دوبالا فرماوے۔ تے اڄ دی ویڈیو اتھاں ہی کریں پئے اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو میں سب تک اللہ حافظ۔